السلام عليڪم ورحمة الله وبرڪاته مان حافظ عبدالرب ٽانوري اوهان جي خدمت ۾ حاضر آهيان. قرباني جا ڏهاڙا ڀلارا ڏينهن ذوالحج جا هلي رهيا آهن. انهي عنوان سان قرباني جا فضائل ۽ مسائل توهان کي ٻڌائڻ ضروري ۽ مناسب سمجهان ٿو. قرباني هڪ بهترين ۽ الله تعالي وٽ هنن ڏينهن ۾ محبوب عمل آهي. ايترا ڏينهن ڀلا آهن جو الله تعالي هنن جو قسم قرآن مجيد جي اندر کنيو آهي. فرمائين، والفجر وليال عشر، قسم آهي مون کي فجر جو ۽ قسم آهي مون کي ڏهن راتين جو. دنيا جو اصول هوندو آهي الله تعالي دنيا جي اندر هميشه قسم انهن شين جو اسان ۽ توهان کڻندا آهيون جنهن سان توهان ۽ اسان پيار ڪندا آهيون، جنهن کي توهان ۽ اسان عزت ۽ مان ڏيندا آهيون، جيڪي ڀليون ۽ پياريون شيون هونديون آهن مثلاً قرآن آهي، ڪعبة الله آهي، مسجد آهي، الله آهي، نبي سائين جو قسم کڻندا آهيون. بھرحال ھي ته الڳ ھڪ عنوان آھي ته الله کان سواء ڪنھن جو قسم نه کڻجي. بھرحال. الله تعالي انھن ڏھن راتين جو قسم کنيو آھي، معلوم ٿيو ته اھي ڏھ راتيون وڏيون فضيلت واريون آھن، وڏي برڪت واريون آھن. الله سورة حج جي اندر فرمايو آھي، لن ينال الله لحومها ولا دماؤها ولڪن يناله التقوي منڪم الله تعالي کي نه گوشت جي ضرورت آھي نه خون جي ضرورت آھي، الله تعالي توھان کي تقويٰ ڏسڻ چاھي ٿو. ڇو جو سورة حجرات جي اندر به الله تعاليٰ جا الفاظ آهن، ائين نه فرمائين ته گاڏيء واري جي، بنگلي واري جي، عزت واري جي، شهرت واري جي مون وٽ وڌيڪ عزت آهي. فرمائين دنيا جي اندر مون وٽ انهي جي عزت آهي، ان اڪرمڪم عند الله اتقاڪم، بيشڪ الله وٽ عزتدار اهي ٻانها آهن جيڪي متقي ۽ پرهيزگار آهن. اها تقويٰ الله تعاليٰ روزي جي اندر، نماز جي اندر، زڪوات ۽ حج جي اندر به رکي آهي ته اهڙي طريقي سان الله تعاليٰ اها پاڪائي هن قرباني جي اندر به رکي آهي. نبي سائين فرمايو، جڏهن انسان قرباني ڪري ٿو، چٽي سمجهي ڪري نه، رضا ۽ خوشي سان الله تعالي جي رضا جي خاطر جيڪڏهن قرباني ڪري ٿو، فرمائين ان جي جانور جي خون زمين تي ڪرڻ کان پهريان پهريان الله تعالي ان جي مغفرت جو اعلان ڪري ڇڏيندو آهي، ان جي جذبي کي قبول ڪندو آهي. جيئن الله تعالي حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي قرباني قبول ڪئي هئي، ايئن الله تعالي هن امت جي قرباني کي به قبول فرمائيندو آهي. پر قرباني جي لاء به ڪجهه شرط آهن. سڀ کان پهرين قرباني جو ورتل جانور حلال مال سان هجي، ائين نه ڪو حرام مال جو، ڪو رشوت ۽ وياج جو نه هجي، غير جائز طريقي سان ڪنهن غريب ۽ مسڪين جو حق کاڌل نه هجي ته اهو پهريون شرط آهي قرباني جي لاء ۽ ٻئي نمبر تي آهي ته الله تعاليٰ جي رضامندو ضروري آهي، الله تعاليٰ جي نالي سان هجي. الله تعاليٰ جي نالي کان علاوه قرباني نه هجي، ڇو جو. نبي سائين فرمايو، قرآن مجيد جي اندر به آيتون آهن، قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين نبي سائين فرمايو، منهنجو جيئڻ، منهنجو مرڻ، منهنجو هر شيء تنهنجي لاء آهي. هتي به الله تعالي سورة ڪوثر جي اندر پنهنجي نبي کي حڪم فرمايو، فصل لربڪ نماز پڙهه پنهنجي رب جي لاء، ائين نه چئين جو پنهنجي پير جي لاء، پنهنجي نبي جي لاء يا ڪنهن ٻئي پيغمبر جي لاء يا ڪنهن ابي جي لاء يا ڏاڏي جي لاء، نبي سائين کي ائين حڪم ڪيو ويو ته فصل لربڪ نماز پڙهه پر. ٻئي نمبر تي شرط آهي ته الله تعاليٰ جي رضامندي هجي، ڇو جو نبي سائين کي به الله تعاليٰ ائين حڪم ڪيو، فصل لربڪ وانحر نماز پڙهه پنهنجي رب جي لاء، وانحر ۽ قرباني ڪر. ته هتي الله تعاليٰ پنهنجي رضامندي جي لاء ان کي حڪم ڪيو آهي. هر هڪ ڪم نبي سائين جي سيرت جي متان هجي، جيئن نبي سائين ڪري ويا ائين اسان کي ڪرڻ گهرجي ته نالو الله تعاليٰ جو هجي ۽ ٽئين نمبر تي شرط هي آهي ته ان ۾ ڏيکاء نه هجي ته مان پرسال قرباني ڪئي، ماڻهو چون ته فلاڻو قرباني ڪري ٿو، فلاڻو هي ڪري ٿو. ته ڏيکاء نه هجي، ڇو جو نبي سائين جي حديث آهي، ان يسير الرياء شرڪ، بيشڪ ٿورو رياء به شرڪ آهي ته ان ۾ شرڪ به نه هجي، خاص الله تعاليٰ جي رضامندي جي لاء هجي ۽ انهن ڏينهن ۾ محبوب عمل احراق الدم، خون جو وهائڻ، آهي، جيڪو انسان حلال مال سان الله تعاليٰ جي رضا جي خاطر ان ۾ ڏيکاء ڪو نه آهي، خوشي سان بلڪه چٽي سمجهي ڪري نه جيڪو خوشي سان قرباني ڪري ٿو، ان جانور جي خون ڪرڻ کان پهريان پهريان الله تعاليٰ ان جي قرباني کي انهن جي جذبن کي قبول ڪري وٺي ٿو جيئن حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي قرباني کي قبول ڪيائين. ان کان بعد ۾ ذبح جا ڪجهه احڪام آهن ته ذبح ڪرڻ وقت بسم الله الله اڪبر جو پڙهڻ ضروري آهي ڇو جو سورة انعام جي اندر 118 نمبر آيت آهي الله تعاليٰ فرمايو فڪلوا مما ذڪر اسم الله عليه ان ڪنتم مؤمنين نبي صلي الله تعاليٰ فرمايو ته انهيء شيء کي کائو جنهن شيء جي مٿان الله تعاليٰ جو نالو کنيو وڃي. پر سورة انعام جي اندر وري 121 نمبر آيت لا تاڪلوا مما لم يذڪر اسم الله عليه وانه لفسق جنهن شيء جي مٿان الله تعاليٰ جو نالو نه کنيو وڃي انه لفسق بيشڪ اهو گناهه آهي اهو توهان نه کائو. هتي نبي سائين الله سائين جهليو آهي ته اهو مال نه کائو، ان جانور جو گوشت نه کائو جنهن جي مٿان الله تعاليٰ جو نالو نه کنيو وڃي يعني بسم الله الله اڪبر پڙهڻ ضروري آهي ۽ قرباني جي وقت ۾ ڪجهه ڪاسائي غلطي ڪري وجهندا آهن جنهن مان وڏي ۾ وڏي هڪڙي اها غلطي آهي. جانور کي ذبح ڪرڻ کان بعد فورن ان جا ڄنگهه کولجن، ان جا پير کولجن ڇو جو نه کولڻ جو نقصان اهو هوندو آهي. جو جانور ڇڙي نه هڻڻ جي ڪري ان جي جان صحيح نه نڪري سگهندي آهي، ساهه اڃا باقي هوندو آهي ته اهو به هڪ نقصان آهي. جانور کي ساهه ڪڍڻ ڏجي ان کان بعد ان جي کل وغيره لاهجي ۽ ٻئي نمبر تي نقصان اهو ٿيندو آهي رسي ٻڌڻ جو يعني ڄنگهه نه کولڻ جا ته جيڪو خون هڪڙو دم هوندو آهي جيڪڏهن اهو ڇڙي نه هڻڻ جي ڪري نه نڪتو ته خون گوشت جي اندر بدبو هوندي آهي جيڪي ڄاڻ وارا انهن کي اها محسوس ٿيندي آهي ۽ ٻئي نمبر تي منهن اولهه طرف ڪري جانور کي ليٽائجي پنهنجو به منهن اولهه طرف ڪجي نيت ڪجي ته الله تعاليٰ جي رضا جي خاطر هي ڪهي رهيو آهيان بهتر آهي ته مالڪ جيڪو قرباني ڪري ٿو پاڻ ان کي ذبح ڪري نه ته اتي موجود رهي گهٽ ۾ گهٽ ۽ عيد گاهه ۾ وڃي ڪري پنهنجي جانور کي ذبح ڪري رسي جيڪا ان جي خيرات ڪري ۽ ان جي کل کي به خيرات ۾ ڏئي جي رسي جيڪڏهن خيرات ۾ نٿي وڃي 200 300 جي ته اوتري خيرات ڪري. ان کان بعد ۾ جانور جي منڍي، جانور جا پير وغيره جيڪي هڪ پاسي ڏنا ويندا آهن اهي غلط آهي برابر سان ان کي گوشت کي ورهايو وڃي گوشت جا ٽي حصا تقسيم ڪري هر هڪ انسان ستن ڀاڱن مان پهريون پنهنجي رشتيدارن ۽ دوستن جي لاء ٻيو غريبن ۽ مسڪينن لاء ٽيون پنهنجي لاء اهي ٽي حصا ڪرڻ لازم هوندا آهن ان کان علاوه وڏو جانور آهي ته ست حصا ڪري جيڪڏهن ننڍو جانور آهي ته ان ۾ هڪڙو ڪافي آهي. باقي جانور ڪيترو هجي ڪهڙو هجي ان جا تمام وڏا مسائل آهن جيڪي هن ويڊيو ۾ بيان نٿا ڪري سگهجن تمام عام مسلمانن کي خبر هوندي پر جيڪڏهن شريعت کان علاوه جيڪڏهن اٺ حصا ڪري ٿو يا ٻيو ڪجهه ڪري ٿو يا غير شرعي عمل ڪري ٿو جيڪو سنت جي مطابق ناهي ته اها قرباني قابل قبول ناهي بجاء ان جي جيڪو سيرت کان علاوه قرباني ڪري ٿو يا ڪوئي به عمل ڪري ٿو چاهي نماز آهي روزو آهي نبي سائين جي سيرت کان علاوه آهي ته قبول ته پنهنجي جاء تي اها قيامت وارن جي منهن ۾ هنئي ويندي ۽ ان جو ڊبل گناهه وغيره ٿيندو آهي. ذبح ڪرڻ وارو جيڪڏهن مالڪ پاڻ آهي ته بهتر آهي، ڇو جو نبي سائين حضرت اما فاطمه کي فرمايو هو ته جيڪڏهن قرباني ڪرين ٿي ته پاڻ ڪر نه ته اتي موجود رهه. ته اهڙي طريقي سان جيڪڏهن انسان پاڻ قرباني نه ٿو ڪري ٻئي ڪنهن ڪاسائي کي اجرت تي گهرايو آهي ته ان ڪاسائي کي اجرت ۾ نه رسو ڏنو ويندو، نه کل ڏني ويندي، نه گوشت مان ڪجهه حصو ڏنو ويندو، بلڪه ان کي پنهنجي جيب مان، کيسي مان، اها الڳ ان کي اجرت ڏئي. اهو هڪ شرعي مسئلو آهي، ڇو جو قرباني جو گوشت الله تعاليٰ جي رضا جي خاطر آهي انهي جي ڪري ان کي ڏجي. باقي قرباني جي جانور جي خوب پرورش ڪجي. نبي سائين جي حديث مبارڪ آهي ته قيامت جي ڏينهن اهو جانور توهان جي لاء جنت جي سواري ٿي ڪري توهان کي جنت تائين پهچائيندو. دنيا جو اصول هوندو آهي جيڪڏهن اسان کي ڪاڏي وڃڻو هوندو آهي ته اسان ٽائيٽ سواري کڻندا آهيون، ڀلي سواري کڻندا آهيون، نوين گاڏي کڻندا آهيون، هر شيء پورو ڪري کڻندا آهيون، موبل ۽ پيٽرول وغيره ان جو چيڪ ڪري کڻندا آهيون تان ته اسان کي سفر ۾ ڏکيائي نه ٿئي ته هي جنت جي سواري انهي جي لاء ته بهتر خوب متارو هجي. ۽ قيامت جي ڏينهن انهي جانور کي ميزان ۽ ترازو ۾ رکيو ويندو، ان جي کرن کي، ان جي پيشاب کي، ان جي بول کي، يعني ان جي پاخاني وغيره کي سڀن کي ميزان ۾ توريو ويندو. باقي جيڪو ماڻهو قرباني نه ٿو ڪري، مسند احمد جي اندر حديث موجود آهي عن ابي هريرة قال قال رسول الله صلي الله عليه وسلم من وجد ساعة فلم يضحي فلا يقربن مصلانا جيڪو ماڻهو جنهن کي وسعت ۽ طاقت آهي، ان کي استطاعت آهي قرباني ڪري سگهي ٿو، مال وغيره موجود آهي حلال جو پر قرباني نه ٿو ڪري، نبي سائين فرمايو فلا يقربن مصلانا ان کي ڪو حق ناهي جو اسان جي عيد گاهه جي طرف اچي يعني نبي سائين دڙڪو ڏئي ڪري بائيڪاٽ ان جو ڪيو آهي جيڪو طاقت ان کي موجود آهي پر قرباني نه ٿو ڪري فلا يقربن مصلانا اهو ماڻهو اسان جي عيد گاهه جي قريب نه اچي ۽ نائين عرفه جي ڏينهن جا به ڪجهه احڪام آهن يعني اربع جي ڏينهن اڄ 4 ذي الحج آهي، اربع جي ڏينهن 9 ذي الحج آهي، اربع جي 9 ذي الحج يعني صبح فجر جي نماز کان وٺي ڪري تڪبير تشريق اسان کي چئون ته الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر ولله الحمد اربع جي ڏينهن 9 ذي الحج بيهي ٿي صبح فجر جي نماز کان وٺي ڪري هر نماز ۾ فرض نماز کان بعد ۾ ڏاڍيان هڪ دفعو چوڻو آهي هر مسلمان مرد عورت تي فرض آهي. اها تڪبير تشريق چوي الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر ولله الحمد اها تڪبير تشريق آهن 9 عرفه اربع جي ڏينهن کان وٺي ڪري تيرهين ذي الحج تائين يعني آچر جي شام مغرب تائين اهي تڪبير تشريق هر فرض نماز کان بعد ۾ هڪ دفعو ضرور چوڻا آهن باقي نبي سائين جون ڪافي ساريون ان جي حديثون موجود آهن وضاحتون موجود آهن تفصيل موجود آهن فضيلتون به موجود آهن. خود رسول الله صلي الله عليه وسلم مدينة المنوره ۾ 11 سال رهيا قرباني ڪندا آيا. آخري سال ۾ حضور صلي الله عليه وسلم ٻه دنبا گهرايا. هڪڙو قرباني ڪري فرمايو ته هي منهنجي لاء آهي ۽ ٻيو قرباني ڪري فرمايو ته هي منهنجي امت جي لاء جيڪا نٿي ڪري سگهي. ته هي ڪجهه ضروري مسئلا ۽ مسائل ها جيڪي مان ضروري ۽ مناسب سمجهيا توهان کي ٻڌائڻ جي لاء باقي ڪافي سارا مسئلا آهن شايد مون کان رهجي به ويا هجن. الله تعالي توهان ۽ اسان جي قربانين کي قبول ڪري. الله تعالي توهان ۽ اسان جي جوش ۽ جذبن کي قبول ڪري. ۽ الله تعالي اهو حڪم به ڪيو آهي فصل لربک وانحر ان مان هڪڙو مسئلو به معلوم ٿئي ٿو ته قرباني نماز کان بعد ڪجي ڇو جو قرآن مجيد جي آيت جي اندر پهريان فصل. پهريان نماز پڙهه پنهنجي رب جي لاء وانحر پوء بعد ۾ قرباني جو حڪم آيو آهي. الله تعالي کان دعا آهي ته تمام امت مسلمان جي قرباني کي قبول فرمائي. الله تعالي اسان جي جوش ۽ جذبن کي قبول فرمائي. الله تعالي قيامت ۾ اسان جي ان کي نجات جو ذريعو بڻائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. والسلام. حافظ عبدالرب ٽانوري.